فرمائنے چھیکڑی پکھا پئے ݙو جوانیں دا، ہک دے ناں حضرت سعید ہے، ٻئے دے ناں حضرت ثعلبہ ہے۔ سعید دا پکھا ونڄݨ دا پئے، ثعلبے دا پکھا اتھائیں کھڑݨ دا پئے۔ دھاڑ کڈھی اس، آہدے کریما، سعید دا معنی بختیں والا، ثعلب دا معنی لومبڑی، بختیں والے نال رلئی ویندی، لومبڑیاں روندیاں کھڑئی ویندی۔ نہیں چھکدی محبوبا ایویں، او بھلیاں نال نبھیندے ہر کوئی، مندیاں نال نبھا تے سہی۔ میݙا کریما، چنڳے نال تاں ہر کوئی نبھیندے، مندے کوں تاں میݙا محمد ڳل نال لیندے۔ پر اڄ میݙا محبوب کیوں پیا نہیں کھڑیندے؟ حضور فرمیندن، مونجھا نہ تھی عاشقا، وو یارا میں نے محمد کوں لانا، سوا رب دی رضا دے ٻئے پاسے جھاتی پانا۔ ڳالھ سݨ گھن وے ثعلبہ، جݙاں میں جنگ مکیساں، جݙاں مدینے قدم ٹکیساں، میݙا وعدہ ہے سارے کنوں پہلے تیکوں بھاکل بھریساں۔ فرمائنے مدینے وی میں ہوساں، تیݙی قبر آلے نگینے وی میں ہوساں۔ وے بھاویں قبر دی کالی رات ہوسی، جے سینے وچ عشق محمد دی برات ہوسی، توں بعد وچ پڄسیں، پہلے موجود مٹھے محمد دی ذات ہوسی۔ پر جینکوں عشق ہا جو حضور دے ناں تے سر گھولاں، او کتھوں کھڑدا ہا؟ فرمائنے جݙاں حضور لشکر روانہ فرمایا، عاشق دا دل جھلیجݨ اچ نہ آیا، ول دھوکڑی دا رنگ ݙکھایا۔ حضور لہہ پن سواری کنوں، فرمائنے آ وے دیوانہ، اپݨے ہتھ دا ماں نہیں سمجھ، میں محمد دے ہتھ دا ماں نہیں سمجھ۔ سبحان اللہ۔ یارو، حضور سئیں کنوں پچھا ڳیا، سئیں ول ݙسو، تہاݙے ہتھ دا معنی کیا ہے؟ ثعلبہ سئیں آہدے، میݙے ہتھ دا معنی کیا ہے؟ فرمائنے میݙے ہتھ دا معنی ہے، تیݙی آخرت میں سینے لئی وینداں، تیݙا توڑ دا ذمہ میں محمد چئی وینداں، تیݙے ہتھ دا وعدہ ہے، اکھیں وک ڳیونی، میݙے دیدے وچ، کن وک ڳیونی، میݙے شنیدے وچ، دل وک ڳیو میں محمد دی یاد وچ۔ وے اکھیں نال جے ݙیکھیں میں محمد کوں ݙیکھیں، سݨیں تاں میں محمد دا آواز سݨیں، وے سکیں تاں میں محمد دی خاطر سکیں۔ سبحان اللہ۔ فرمائنے جݙاں حضور سب کجھ سمجھایا، روندا ہویا جوان واپس آیا، ویندا وی پئے، نیر وہیندا وی پئے، ویندا آہدے شالا مال سلامت نیواں، راہ وچ لڑدن چور۔ مسلمانو، مدنی سئیں ڈیوٹیاں لاتیاں ہن۔ فرمائنے جیڑھے عاشق مدینے